ماشاءالله اهو آهي حضرت سائين محمد جان عابد صاحب. الحمدلله حاجي صاحب جا به اسان ٿورائتا آهيون ۽ هن جلسي ۾ جنهن عالم سڳورو پاڻ پتيڙو آهي، محنت ڪئي آهي رات ڏينهن، هن مدرسي جا مهتمم حضرت مولانا مبين احمد مستوئي صاحب، سيڪريٽري جنرل جمعيت علماء اسلام تحصيل شهدادڪوٽ، ۽ ان جي پوري ٽيم، حافظ احمد شعيب صاحب، مولانا محمد خان سنڌر صاحب، حافظ راشد محمود صاحب ۽ ٻيا، ان جن ڏينهن رات محنت ڪري سائين جو ساٿ ڏنو آهي يا توهان جن دوستن تعاون ڪيو آهي، الله اوهان جي ڪار خير کي قبول فرمائي. حاجي صاحب جي نعتن کان بعد انشاء الله متصل حضرت مولانا اسد الله صاحب جو بيان ٿيندو. سڀ ساٿي مهرباني ڪري ويهي رهو. حضرت حاجي امداد الله صاحب. ماشاءالله. بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتك يا ارحم الراحمين. صبح کان وٺي قرآن پاڪ جي رب ڪريم توهان کي زيارت نصيب فرمائي، عالمن ۽ بزرگن جون واري واري سان زيارتون نصيب پئي ٿين. اڄوڪي دور ۾ ههڙن پروگرامن ۾ شريڪ ٿيڻ اها ئي رب جي ڪرم نوازي ظاهر آ، جن کي گهريائين جيترو وقت گهريائين پنهنجي توفيق ڏنائين موجود آهن. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي سڀني جو اچڻ، ويهڻ، ٻڌڻ، ٻڌائڻ پنهنجي رضا جي خاطر پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول ڪرڻ فرمائي. جن دوستن هي پروگرام رکيو آهي ان ۾ حصو ورتو آهي الله ٻاجهاري کان دعا آهي ته الله تعالي انهن جي مال عزت اولاد ۾ برڪت فرمائي. الله تعالي برادر محترم مبين احمد صاحب جي هن اداري کي تا قيامت قائم ۽ دائم رهائي. الله تعالي هن مسجد کي به قيامت تائين آباد رکي. شروعات ڪيان ٿو مان الله ٻاجهاري جي نالي سان. ٿورڙو توجه ٽائيم به پويون پويان مولانا حيدري صاحب. شروعات ڪيان ٿو الله جي نالي سان. هر طرف جنهن ذات جي قدرت عجب نروار آ. هر طرف جنهن ذات جي قدرت عجب نروار آ. قدرت عجب نروار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ. ڏيهه جو ڏاتار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ. ڪنهن اڀاريو سج ۽ لاٿو چنڊ، ڪنهن روشن ڪيو چنڊ، ڪنهن روشن ڪيو. ڪنهن اڀاريو سج ۽ لاٿو چنڊ، ڪنهن روشن ڪيو چنڊ، ڪنهن روشن ڪيو. ڏس ستارا رات جو ڪيئن آسمان چمڪي پيو، آسمان چمڪي پيو. ڪنهن مقامي هلي ڪڪر، ڪنهن مقامي هلي ڪڪر ۽ ڪنهن ڪيو وسڪارو آ، ڪنهن ڪيو وسڪارو آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتارو آ، ڏيهه جو ڏاتارو آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتارو آ، ڏيهه جو ڏاتارو آ. آزمي ساڳي، آزمي ساڳي ڪٿي ڏس ڇا ته ڪٿ ڇا ٿو ڦٽي، ها ڪٿي ڇا ٿو ڦٽي. کوڙ ميوا ان ۽ سبزيون ڪونه ٿو کاڌو کٽي، ڪونه ٿو کاڌو کٽي. پئي پلي مخلوق ساري، پئي پلي مخلوق ساري، ڪير پالڻهار آ، ڪير پالڻهار آ. پئي پلي مخلوق ساري، ڪير پالڻهار آ، ڪير پالڻهار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ. ماڻهو سڀ ماڻهو مگر، ماڻهو سڀ ماڻهو مگر، سڀ جي طبيعت آ جدا، سڀ جي طبيعت آ جدا. ماڻهو سڀ ماڻهو مگر، سڀ جي طبيعت آ جدا، سڀ جي طبيعت آ جدا. سانورا. سڀ جي صورت آ جدا، سڀ جي صورت آ جدا، ڪنهن بڻايون صورتون، ڪنهن بڻايون صورتون ۽ ڪير خلقڻهار آ، ڪير خلقڻهار آ، سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ. ڪي ڄمڻ سان ٻار ڏس، ڪي ڄمڻ سان ٻار ڏس، معصوم ئي ڪيئن ٿا مرن، معصوم ئي ڪيئن ٿا مرن. ڪي ته ڏس سو سال جا پوڙها به پيا ڪيئن ٿا هلن، پوڙها به پيا ڪيئن ٿا هلن. نعري تڪبير سپر پاور هڪ الله لا اله الا الله سپر پاور هڪ الله نعري تڪبير. ڪي ڄمڻ سان ٻار ڏس معصوم ئي ڪيئن ٿا مرن، معصوم ئي ڪيئن ٿا مرن. ڪي ته ڏس سو سال جا پوڙها به پيا ڪيئن ٿا گهمن، پوڙها به پيا ڪيئن ٿا گهمن. ڪير ڏيندو آ حياتي، ڪير ڏيندو آ حياتي، ڪنهن کي هي اختيار آ، ڪنهن کي هي اختيار آ. سو ئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ. ڏس وري گل، ڏس وري هي گل الڳ، هر ڪنهن ۾ خوشبو آ رکيل، هر ڪنهن ۾ خوشبو آ رکيل. ڏس وري هي گل الڳ، هر ڪنهن ۾ خوشبو آ رکيل، هر ڪنهن ۾ خوشبو آ رکيل. اي زبير احمد وڏو دنيا ۾ رنگ آهي رچل، دنيا ۾ رنگ آهي رچل. ساوڪون سر سبز ڌرتي، ساوڪون سر سبز ڌرتي، ڪنهن ڪيو سينگار آ، ڪنهن ڪيو سينگار آ. ساوڪون سر سبز ڌرتي، ڪنهن ڪيو سينگار آ، ڪنهن ڪيو سينگار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ.